Bismillahir Rahmanir Rahim. Topic: Heredity. Heredity satavali shi chukala khasiyatuna da parent na bachcho ta lar shi tik da kala reproduction amal ki ke pe khasiyatuna da parent na bachcho ta lar shi da ki amal ta mungwayu heredity. Heredity ke musra involve the chromosome, DNA aur gene. Da musra heredity bunyadi. Gene chikam de damung sara ligi characteristic the parent na bachota. Tikda? Oda chikam de musra bia yoshante characters the herigi pa parent apa bachoki. Laka plant chikam de da seed na grow kigi. Tikda? No chikam na plant rohichi da ba bilkul the parent plant pashanti bai. Eye color, that's a hair color. او دا غوگون چکم ڈیٹیچ او اٹیچ ایر لوب دی دا غوگون دا لان دی خیصه چکم دا یا باڈی سر بٹا چی یا با کلو بی ٹک دا دین علاوہ انٹیلیجنس چکم دی دین بعد خائیٹ چکم دی دا ہیریڈیٹی کریکٹر مثالو ندی دا شمو سرا ہیریڈیٹی ہیریڈیٹی نباد بیام گرازو انہیریٹیبل این نان انہیریٹیبل کریکٹر ٹک دا خواہ کریکٹر چی پاس کی گی مصر دیو جنریشن نا بل جنریشن تا اتو مگا انہیریٹیبل کریکٹر وایو یو جنریشن تے اور ریپروڈکشن عمل نباد آگا کریکٹر بل جنریشن تا لادو فار اگزمپل آئی کلر تور سر گی دی اس بل جنریشن را گئے اور پیکم آئی کلر بلیک وو خائٹ یو شانتی را گئے یو جنریشن اور بل جنریشن کی اٹیچ اور ڈی ٹیچ ایئر لوب چکم دی انٹیلیجنس چکم دی دا چکل موسر دا یو جنریشن نا بل جنریشن تا راشی دی تا مگوایو انہیریٹیبل کریکٹر نان انہیریٹیبل کریکٹر چکم دی موسر پا دیکن سرا دی چکل موسر ہا کریکٹر چی دا یو جنریشن نا بل جنریشن تا پاس نشی یہ تا مگا نان انہیریٹیبل کریکٹر وایو ٹک دا لگا فار اگزمپل زم چیو باڈی یو آرگن چکم دے آغا روک دے یا کمزور دے دسو ڈیزیز پر جو باندی ٹک دا دا کریکٹر چکم دے دا کو جرتر ٹرانسفر نشو آف سپرنگ تا دا با نان انہیریٹیبل کریکٹر بی و دا نان انہیریٹیبل کریکٹر مثالو نمونگورو نان انہیریٹیبل کریکٹر مثالو چکم دی موسرا پائے کڑوں بنی آئی کلر مونگا خلو دستر گو رنگ چکم دے ٹھیک دا آئی کلر پہ یو آرگنیزم کے دا کنٹرول کی گی پہ جین پیر باندھی دے خاص جین پیر بھائی دا جین بہ کنٹرول کی دا دے چکم پروڈکشن دے لیکن فار ایگزامپل براؤن کلر دے دے خپل جین بھائی اس کو دا چرتا پاس نشو دو یو جنریشن نہ بل جنریشن تھا دا بہ نان انہیریٹیبل کریکٹر بھائی اور اس کو چرتا یو جنریشن کی یو آئی کلر تھے اور بل جنریشن رہ گئے اور سیم آئی کلر یہ وہ یا باغا انہیریٹیبل کریکٹر بھی ڈی ٹیچ اینڈ اٹیچ ایئر لوب دا وقت دا لان دیکھیں سے چکم دا دا اویزا یا باڈی سرا ٹچ دا دے کریکٹر اس منگوایو سا دا خلکو ایئر لوب چکم دی آخا باڈی سرا اٹیچ بھی ٹک دا اور سو چکم دی آبا فری ایئر لوب بھی دا پس باندھ کی گی دا پو جینز باندھ کی گی اور دا کریکٹر چکم دی دا جین باندھ ٹرانسفر کی گی دا یو ارگنزم نا بل ارگنزم تا نو بعض اوقات دا ڈی ٹیچ اینڈ اٹیچ ایئر لوب چکم دی دا یو ارگنزم نا بل ارگنزم تا پاس نش پو یو جنریشن کی نو دا انہیریٹیبل کریکٹر دے ٹک دا زیادہ تر نہ پاس کی گی دا کریکٹر کم کس پاس خدا نہ پاس کی دا انہیریٹیبل کریکٹر دے دا وزم دا چپٹر اینڈ تھینک یو